السلام علیکم څنګه یې ګرانو زده کوونکو زه ښه یم او هیلهمند یم چې تاسو هم جوړ او صحتمند اوسئ. زه علي ستاسو ښوونکی یم او دلته د خوږې پښتو ژبه درس ورکوم. خپل ارمانونه پوره کړئ کنه نور به تاسو د خپل ارمانونو لپاره وکاروی. رویاهای خود را برآورده کنید. در غیر این صورت دیگران از شما برای رسیدن به اهداف خود استفاده خواهند کرد. باور داشته باشید برای هر مشکلی یک راهی هست. باور داشته باشید راه رسیدن به خواسته هایتان عزم و اراده خودتان است. باور داشته باشید اگر به هدفی نرسیدیم آخر دنیا نیست. و از همه مهمتر باور داشته باشید که همه چیز در دست قدرت لایزال خداوند است. سلورم ټولګی صنف چهارم نهم لوست. درس نهم خبری اتری گفتگو و یا مکالمه. موخه هدف د متن سم لوستل لیکل او د خبرو اترو له لارې د ژبې زده کول. صحیح خواندن متن نوشتن و یادگیری زبان از طریق گفتگو. د متن سم لوستل صحیح خواندن متن لیکل نوشتن او د خبرو اترو له لارې و یادگیری از طریق گفتگو له لارې از طریق خبرو اترو گفتگو د ژبې زده کول یادگیری زبان. پوښتنه آیا تاسو له چا سره د خبرو اترو له لارې ستونزه حل کړې دي؟ آیا شما همراه کسی مشکلتان را با گفتگو حل کرده اید؟ و حالا مکالمه ای که بین ملاله و زرغونه هست را با هم میخوانیم. ملاله: زرغونه ستړی مشی. زرغونه مانده نباشی. ستړی مشی مانده نباشی. زرغونه تا هم ستړی مشی تو هم مانده نباشی. اینجا اوگده یا آمده. در این مکالمه یاها از نوع اوگده یا هست. چرا؟ چون که مؤنث هستند. قبلا در ویدیوی جداگانه گفته بودیم که اوگده یا برای مؤنث به کار برده میشه. اگر فراموش کردین و یا هنوز انواع یا زبان پشتو را نخواندین پس از اتمام این درس لطفاً درس انواع یا را تماشا کنید. ملاله: خوشحال اوسی. خوشحال باشی. زرغونه: نن سکار کوی؟ امروز چه کار میکنی؟ نن امروز سکار چه کار کوی میکنی؟ ملاله پاسخ میده خپلی کورنۍ دندې تر سره کوم. کار خانگیم را انجام میتم. خپل کورنۍ دندې کار خانگیم تر سره کوم انجام میتم اجرا میکنم. زرغونه: د کور په کارونه کې له مور سره کمک کوي؟ آیا در کار خانه همراه مادرت کمک میکنی؟ د کور په کارونه کې در کارهای خانه له مور سره همراه مادرت سره همراه کمک کوی کمک میکنی؟ ملاله پاسخ میده او بله د کور په کار کې له مور سره مرسته کوم. در کار خانه همراه مادرم کمک میکنم. مرسته کوم کمک میکنم. در واقع مرسته کول با کمک کول یک معنا میده. کمک کردن معنا میده. زرغونه: زه هم د کور په کارونه کې مرسته کوم. من هم د کور په کارونو کې در کارهای خانه مرسته کوم کمک میکنم. و در اینجا دقت کنید که فعل هایی که فاعلش ز هست با فعل کوم میآید. مثلا ما در دری میگوییم که من می نویسم، من می خوانم، من کمک میکنم. من همراه من هست هم من همراه میآید و در زبان پشتو هم ز به همراه در آخر میآید. ز مرسته کوم، ز کمک کوم،
ز ترسره کوم، که اینها همه درس های ضمایر شخصی هستند. ملالی ده خدای پامان، پاما خدیخه، بامان خدا، پیش روید خوبی. که دوستانی که اگر ما را تا آخر ویدیو همیشه تعقیب میکنن باید همین دو عبارت بخی از بر باشن، چرا که من همیشه در آخر ویدیو این دو عبارت به کار میبرم. پاما خدیخه ده خدای پامان. اگر تا این لحظه را با ما همراه بودین از شما تشکر میکنم و اگر هنوز ما را لایک نکردین لطفاً لایک کنید. و اما لغات جدید این درس: لالاری، لالاری، از طریق، ستونزه، ستونزه، مشکل، ترسره کول، ترسره کول، اجرا کردن، مرسته کول، مرسته کول، کمک کردن، دنده، دنده، وظیفه. فعالیت: دوه زده کوونکي دي د ټولګي مخې ته راشي، پورتنی دیالوگ دی په خپل منځ کې تمثیل کړي. به دو شاگرد اجازه دهید که پیش صنف بیایند و دیالوگ های بالا را با هم تمثیل کنند. بسیار خوب میشه اگر هر شخص برای یادگیری یک زبان جدید یک پارتنر داشته باشه، و اما اگر پارتنر نباشه باز هم راههایی هست. میتونین دیالوگ ازبر کنین و پیش آینه با خود گپ بزنین. این تمرین هم بسیار یک تأثیر بالایی در یادگیری دارد. کورنۍ دنده، کار خانگی. زده کوونکي دي په خپله خواخه پورتنی دیالوگ ته ورته یو دیالوگ په خپلو کتابچو کې ولیکي. بله ورځ دی دوه تنه د نورو په وړاندې تمثیل کړي. شاگردان باید آزادانه دیالوگی را مشابه دیالوگ فوق در کتابچه خود بنویسند و در روز بعد مقابل شاگردان دیگر به صورت 2-2 تمثیل کنند. خب شاید برخی از شاگردان عزیز بتانند یک دیالوگ نو بسازند و شاید بسیاری هم نتوانند و هنوز این قابلیت را پیدا نکرده باشند. اگر تانستین که یک دیالوگ نو بنویسین بسیار خوب میشه و لطفاً از طریق آیدی تلگرام برای ما بفرستین تا من حتما بررسی کنم، و اگر نتونستین از روی همین دیالوگ یک بار در دفترچه خود بنویسین که امیدوار هستم که دفترچه خود را تهیه کرده باشین تا به حال. خب شاگردان عزیز، این بود درس امروز ما. امید که این سلسله درس ها و کورس ها برایتان مفید باشه. اگر میخواهید از ما حمایت کنید لطفاً لایک، کامنت و سابسکرایب فراموش نکنید و چینل ما را به دوستانتان معرفي کنید. زما ګرانو زده کوونکو او ملګرو که غواړئ له موږ سره مرسته وکړئ، مهرباني وکړئ لایک او سبسکرایب کول مه هیروئ او د پښتو ژبې مینوالو او خپل ملګرو ته مو ورپېژنئ. تا درس آینده شما رو به الله پاک میسپارم. د خدای پامان.